خضر لو هذا السميسي عالم كبا خضر وضا السميسي الدنيا دبا خضر وضا السميسي الدنيا كبا خضر وضا نقضى ليكاد الدنيا دبا خضر وضا نقضى خضر طبعا كنوا خضرات أركيسة. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. هاي سلو وخضرة وخضرة شام عمر ويا ومسكينة درة خضرة شام عمر هلو حي إن بضم بمقع خضرة لو وش قيستك خضرة الله يفقه آه. خضرة كلا هديك وجرت إسكت عادي آب بندى السلام يا سلام عليكم ورحمة الله وبركاته سلو بند الله يا هاي سلو بند الله يا هاي أصحاب طيضة هل كان أنا إسكت برمي إفرند إسكي آب بندى السلام يا أنا در الله ولا لح كنا هاي aan khadra chaama umar weeyaan oo idin la hadlaysa waa miskiinad yarayd ee Soomaaliyeed ee walaashina hayd oo idin salaamaysa oo idin la mar kale iyo waqti kale iyo maalin kale iyo habeen kale iyo waqti wacan halo jumca wanaagsan baan leeyahay jumca walciid al habib al eid bismillaahir rahmaanir rahiim a'uudhu billaahi minash shaytaanir rajiim bismillaahir rahmaanir rahiim assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh muddaynu kala maqnayn ku yaal baan kala maqnayno وقتي جوجو جابنا يجار ماتمي وانكو ربي يجار ماتمي والله يلا وصلوا وهذا آت بلدي سلام يا سلام عليكم ورحمة الله وبركاته ولاش إني لكر يا مركل يتمي هي الصباح إيو نلول كلا إيو سلو هذا لا ياي سلو خضرت شام عمر أبا شام عمر لو كندي كوجا كندي الفردوس الرحمن كرحين كإلهها كوجيو waa walaashin oo soo gashay oo idin timi oo soo laabatay oo idin la aanisa salaamo iyo mar kale oo hawada ku kulanay iyo jacaylkii iyo sanadkii cusba iyo waxa ka dhacay iyo waxa socda caalamka iyo waraba share garay bal waxa ku dhufatay share iyo love iyo like ha Ifraah Maxamed ee habra aad ma ku salaamay qurux badanay ma sha Allah tabarakallah warba horta khadra aan caaw isku aragno umadii waxa ay khadra waa ku weynay khadra intaad ka dhacday khadra intaad ka baxday khadra way joogtay waayahay inaa kala kaxeeyay waqtiga inaa kala kaxeeyay in badan baan idin jecelahay bal waxaad samaysataan aawa sheerta ku dhufta bal aawa weligiin idinma weydiin weligoo khadro sheer doonaysa ma aragteen waxaan ahaa dadku sheertan iyo balaayadan iyo waxa maxay ku falaan bal waxaad samaysaan bal sheerta aawa itusa khadro aawa waxaad tustaan inay soomaaliya tahay dhabba run ah hay aad baan haweenka soomaaliyeedna u salaamayaa aad baan inta isjecel iyo inta wax jecel iyo inta romantic aana u salaamayaa aad iyo aad baan idiin salaamayaa bal waxaad tustaan caawa sheer iyo log iyo life miyu haa wixii ee waxaad halka caawa iga tustaan inaan isu xiisnay anigu waa idiin xiisay ma ii xiisteen walaal dabcan waxaan kasoo geli jiray safiya jaamaca wanaan ku jiray marka bal caawa waxay tusa waa ku salaamay waa kaa qaaday boqortooyo aya soo dhowa xamse soo dhowaad ugu leenaade ruweyda soo dhow deeqa degen asalaamaleykum salaam yaasmiin dhaama bal hadda soo daata bal waxaad ku dhufataa qof walba sheer sii waa ballan yaxd caawo inaan idinka qosliyo waa ballan waa wada qoslayna dhammaanteen sheer sii qof walba waxaad ku tuurtaa gruubka laafka laygta hawada gee caawo waa ballan ballan baa kaaga qaada anaa inaan kaa qosliyo inaan kaa qosliyo waa ballan inaan he kaa qosliyo waa ballan laakiin bal waxi tus haye wallahi dadku waxana kasaba sheekada keenta haye baldi salaamaya asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu bal waxay tusa waxay tusa wallahi waa ballan bal ku yaac saa inoo yaacsiiya sheekan wadaa waxna waa sidaa kowde weligaa fududaa waa soo socdaa labadhe waxnaa bal soo yaaca alaykum asalaam waraxmat ullaahi wabarakaatu inadar qaali soo dhawow ilmaadeerada maasha allah tabarakalla waa idin jecla rag iyo dumarba caawa rag iyo dumarba waxaa ku farxdaan baan idin wadaa wallaahi billaahi tallaahi waxaa ku farxdaan baan idin wadaa oo maasha allah tabarakalla dee wax weyn mar walba ku jirmayno isqabsasho iyo dagaal iyo
وحال دوني إن مرمر كقار رمت الله جهد الله أول برمت إنه كهد لكن وحبال اللي يقول سمي مر وول بكم تشيل كرنا وحبال الله يقول بفطيه والواحد السنة ضد كان يبقى أقوم بدله سرديسي ضد بضان ودي بن باتشرا كلها أنا كان يبقى يجا كهذا الله أول حكوا فرح رام بان إدين وضع فرح دوي عاوي يا واحد كفر حدا واحد كفر حدا بان دي وضع والله بالله والله واي فرح حدا عاد ما نوتش على هاي فرح حدا وح وعن إن الله فرحه إن والله يسوس شيءه إن الله وضع حد الله إن ما قرنا يصير فرح حدا وح وعن ما شاء الله تبارك الله فرح حدا وح عاد ونعكسن عاونا واتشمع الله يا عاو يا عالم كي أنت استعد يا تجمعها يا أنت تجمعي سنة يسا إن الله أنت تجمعي سنة يسا عاو تجمعها سوري ده أنا وشير قرينا يا سوجة وإن أشير قريه وإن أشير قريه أنا قلنا أنا قلت شير قرينا يا مرة بحنا لا بلو مضى هذا الصحاب هذا صحي بضى ها هي الصويا صويا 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 عادي عاد بلدين شعري ولا ليالو بالصويا صويا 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 يا سينجل سينجل مادر بيتي ولا شيء أرتو سينجل مادر نادر ولا كبا حسنتك عصب تد بلان بان بلان كوك على يعني حسنتك عصب كوبي لا باتن كاي سينجل مادر نادر كبا حيان ما لا كبا حي ما ح عصب ده شير تكون دفتر شير تشير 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 أنا وشير
هاي ديك خلده ولي قشير دي ما ودي سني بالنصب نمر عاوي توصى قال كان انت صوب غلو كم باكو جرت دوري صدق كم بصي عري شيرت كل نفطة شيرت كل نفطة ان مدى دار بين انا سرق مدى عادي عادو دار كما سوى قلين مركا قف ويدك عاجي سيا اذن كيبا بحبا كلا مغاني اذن كيبا كلا صعدا بقال كان شيرت وكو نفطة بل انت بل صعدا وحبان وضا وحبا وقدينا والله بل نتوصى انا واحد الشتوما لو الشكو نقا قلاب صومالي نما شكي با كاقل ايا شكي با قبا شكي يشنين قبا وشكي يشدان قبا واني كي بايس لشوري وادت كان مالي صومالي هاي ماشي يقبوها باهل كدتك كتشير بلاد ما وضسي وحاما قشير قرية اما ويلي قشير ما ارون ويلي قاين تان ماشا سابطي تان وشير تان ايا واحد ماشو مسو قلين ايا واحد مصاق قلي إنا عمل بالنية إنا لها أولاي قوته أوه واحد يقرون تاك هذلو أوكي والله يا لو آوة واتن كهذا اللي مرهرة صودا ودا صفية شامع وحان كهذا اللي تعايكا تعايلك ما هنتبا ملا عقبا مل محوية هاي تعايلك عقب ده تانكي وينا دروات شرقة سوى نركة ما شاء الله تبارك الله مانتين تعايلك ما هنتبا ملا عقبا ما قبيل با ما قروح با ما يقررين اوكي بربر كرير كيين وكشي كيين عاوة مركلة وحان ربا إنا مكعليو محا كينا آمين دهرضا محا كينا نينيا قبر اسقبا إنا يس آمين وايان محا كينا إنا يويل إيا آبه إس آمين وايان محا كينا مركا غار وايدا دا sometimes أما كلا بيقول دا إنا إنا يهو إيا إس آمين وايان آمين أن لا أنت محا كينا أنا قم أغاني عوانك لكن أنا ماشي قصاقرة لكن آوحا كو قريسان محا كينا آمين دهضا إنا لله وإنا إليه راجعون آمين أدوا وحقالة قفكو آمين إيبان مقلا وقفكو فلي قفكو هدوكو آمينو أما صاحب لنقض أما والدك هنقض أما تعايلك هنقض أما مقرنسا أدوك قفكو هدو أما قفكو قرنسا عريمة برافضة أوكي محا كيني إنسو مالدي مربا مربا كعرارو أنو قادي كعرارو أنو قادي كعرارتي ككلا ككلا كعرارو تكلا تكلا كعرارتو أينو كلا وضع عرارو أينو كلا وإس آميني وينو أينو كلا أرسنو محا كيني ولا يلا ورطة آمين اللي أنت محا كيني قفكو قفكو إنو آمين وايو شيء آمين اللي أنت لنا آمين آمينات دي وحويان وكلسوني دي لتركيب آمينات دي كلسوني ما اسخو مدان سوا كاللبا بل عاو إيسو قرأ أنا قلت لتركيب وقدان خلدان هاي إصحا آمينات دي كلسوني دي قرأ لكينا ما أركو قرأ لكينا ما أركو كعليا آمينات دي كلسوني دي كلسوني دي وعقنا هاي واقعي عافمات دي كمي دي حد كورما كسو حد لي آمينات دي قفكو حدوكو آمينو قلتو إلهي بل آمينة إلهي وين واحد كمال آمنة إلهي كسكونة قفكو قفكو وآمنة أما هنتيها كو آمنة أما مقرانسة العق دينها كو آمنة أما التعايل كيسية نفتيسيها كو آمنة أما أهل السرها كو آمنة محا كان آمنة لأنت صاقرة وليلو محا كان محا كان صاقرة إذن كأيان رباء وببليقة إنا وإذن لو ذاقو ببليقة وحبالي لو ذاقة dadku waxbay isku shubtaan soo dhawaada madalayha mar kale iyo mar saddexaad iyo mar afraad assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh khadra jamaa soo dhawaada maxaa keena baan idinku dhig maxaa keena maxaa keena kalsooni darada maxaa keena waa isku mid okay waa isku mid ma sha Allah tabarakallah awa ma share bay ka shidan share tay ka shidan tahay bal ku dhufta كالسوني درو كالسوني درو اوكي وعيشتين بالشير تكشد انت يقول بفو اسكاوي حيا بل يقول بفتا هل كان هو هيرون اسكاوي بل كان طبعا كنو خضر على السميستي هرتو خضرات شام عمر خضرات شام عمر تهم طاي واكن خضرات شام عكالي على السميستي وابين وفقويين خضرات شام عمر عادي وانكو سا وانكا قاضي ياسمين اينا دير عادي ابا خو سلامي
الواحد يشهد تا كالسوني دا مآمنة الدردة قف وين او حلو آمن واي قبل كورا ريسا رير كيجا آمن مايو إنام كورا ريسا أن منا رير هو فاملي فاملي هو حوية وآبها يوالاشا يهويدا يو آبها يهويدا يوالالها يفاملي جيسي إنام آمن ويد أوكي إنام كله أن صاحب الضي وحال لقوم آمنه أوكي أو عليكم الصلاة ورحمة الله وبركاته بلهرت سورد وهذا سورد وهذا وحان عاو كهد ليا آمن ضر آمن ضر وحال الواد دين ضر أنا بصاصة المغلي قف وحبال لقو آمن وهي وقف عن دين لهي إلا هين عقون كو أن قف باكو آمن يا سر لها قف باكو آمن يا هنتئ لها قف باكو آمن يا ما قرانا سآمن أدوى وحادي عادو قروح بضر أوكي حاكينا مركا هدينو صومالي نهي آمنا الضر أوكي كبار با كورانا سا والالي نيكا صومالي ما آمنا أيو أوكي سيداني كبا يقول دعضي بصور شاقة آمنا الضر دا وحاكينا إيه كان إنا نخريانو باها نهي إن أنا أخريان فكر كنا وحاية الشمس قلبي ديري وحاية آمنا لأنت وحا آمنا ده وحا كينا إن قفكو أد آمن تيكو خيان كوغو بلان مر والبا أدو دا عد أه أو كو بين كو شيغو يس وارم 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 thank you بالي مرسي بالي مرسي بكو أوكي إنك بربرك وحا كينا gabadh baa nin aaminaysa wuxuu leeyahay ugu dhaaranaya wallahi billahi tallahi intii aanu baraha bulshada ku jiray arrimahaygii arrimo aniga waa lay dilay aniga waxa kulli waa lay kufsaday oo waa lay dilay oo arrinta laga iibsaday oo yurban doon ku dhacay doon baa ku dhaxdhaw oo waa soo tahriib oo waa soo dhibaato waxaan arkay hablo dumar soomaaliyeed ilaa aanu baa dibkayga la taagnaay hablo dhibaato tayidii ka badan qaba الله لا إله إلا الحمد رسول الله تاجر دجاج فرق كل شيء واحد له وحان اللي حبلهم وأدي قاكله وهايو ودمر ما ها ويجا له مية محي تاعي وين سويدي وها حمية قفي آمنين وها حمية نيني آمنين وها حمية سدينا تعاو فهيمة أنا كي كلا ذي كليب كي جهرة كي جهد لي وقبل با نبى سوى آمن يساء وخيام وباب الخيام أوكي دين تسلام فما قش مرك هذا هذا دين تكاد الله إمك كد دين ولا كعيسان هو دين حق شفت هذا دين حق شفت كمشي دين تسلام كواحد كنت لي آمنا درة ودين درة أنا كنت أصلا مقلي قف هذا ده حكوا آمنته وسرع أما نقطة أما مال هالنقطة أما حيوق هالنقطة أما واحد كسته هالنقطة واحد كوا آمنته حضو كعشة من العذابية هرت ده هرت من العذابية من العذابية intan waxay tiri dadka baqaya maha is amina wa kala baqayaano waa dad waalan yasmin tina masha allah tabarakalla wa hunteed waa dad iyagu kala foorora waa dad iyagu waa wa kala arreena haday ma kaanigu caawa gabadhexni yala oran karta aniga no wala ka arriye kala ala walaalay soomaalidu waxbay xantaane walaalay soomaalidu dhigooy keen naagtu imar ku ninku ku xumaado waxa iska ilaalisa deriskeed waxa iska ilaalisa ehelkeed gabadh baa kule anigu waxaan ka baqay wallahi maalin dhawaad waan naxa inaan yurubta meel ka mid a joogta ila soo hadashay waxay tiri ninkaygu 4 years buu idhibayay khatraye 4 sannadood buu ninkaygu idhibayay waxaan kuhi walaala maxaa dhacay ku leedahay waddankii baan ka keenay haye waxay tiri 2 ciyaala baan u dhalay waxaan kuhi haye waxyaabaha mucjisada ah waxay ku leedahay 4 sannadoodna waxaan ku biirinayay carta sababa 4 sano imika ila joogan 4 caruur aan u dhalay bal hadday waa jacaylkiiba isu dhigta ee markaas uu ka dhalay isu dhigta markaas uu ka dhalay isu dhigta markaas uu ka dhalay isu dhigta markaas uu ka dhalay mucjisada meesha taalla 4 sano ay u dacwoonaysay oo biil bay siinaysay xaqeedii buu cunay sharcigeediiyo fiisaheediiyo waxeedina way siiso 4 sano la noola 4 taasana waxay ku leedahay maalin kama arag naxariis hadda waxay ku leedahay waxaa iigu daran
أو كلسوني لأن تا رنتي ما قف أد شعش هاي كو خيامو أدونك كو يابا وارنتي ياب ياب كأدونك كويلي وارك سامبلو قرآن كسوكري مركا واحد كل هذا هاي رأ حق واحد كم غير كل هذا رأ كيجي حق واحد كم غير أو حق رأ كنا محدا رأ كي ويجو قصلي يوم بكل هذا هل بره رأ كي بره هرمي بدل نكن يرير كين فاهم لو ده نفهم لي اسمك عليه اسكده مركا أنا أتشعلا بايك ويبقى يسا مدى كلا واحد يقول درم بيكول هذا داد كي أغا يا صحاب طيدي حدان رشي أغا أو إلا هذا ولا ليالو نينك واي يوحي ما هذا ولا ليالو نينك واي دبا أما أسر طيدي واي يسكي شيئا يارو والله حمري مركا سان نحي مركا سان واحد ندي والله خطراي أدو راه الكلا اللفة ديدي والله وصيي ولا يدلي وهو غدو باي أسيل كفر عليك قليي نينك عرطة ولا يدلي إلمي ما لقى يبسدي نينك ما إلمي عرطة وحابة كدرا تدك عبرسن أو وحو دي بستهل لهو دي وحاني آميني كري صومالي دا وحمر أيان أو وعال أيان أو وكشي كيل أيان أو وحاد بالأريد تنسي نوحل لنا خطة تلافة كان دي فريا وضد أمول أو قانون دون إسكا لبن قفك له موية ما يقانا وحيكو دانا إيو سيدايكو رون دهان تاس أي دانسان إناي انتهاي بادن والان ها وهم تيد ولا يحبلو أسيو قريان ما شاء الله تبارك الله والله صعد عالان كلا صعد لبعطة ده ماشا تالا وحويان لبعطة ده ماشا تالا وحويان قبادو قبادة وحكو قرصان الله وا عايسا وا آمين الدهر قبادو رير كودي منين كيبا يقول حماضي ما أران كرتو أو وعي يا رو ما جينا وكو قصليا أو ولا شيء دي نظرتي ومش شيء دي كرتو أو وعامل الضهر أو قبضو لما تدي عطيني كو كحما يا هدي أولاد كو حما يا هدي وكو حما يا هدي باهري ومش شيء جان كرتو دت أو ولو عي أو وعامل الضهر أو نين كي صور كذا قاول أدر طيا كي لا راح يصير طيا كيس وسام وضو بيا أو وعامل الضهر أو كي سرت أو شاكت تلاف مكدوبة أما يدو قاون بدوبة وآمن الضر مركا يانا آمنا هو تعيد أن آمن لهي بلا بهاية عاو خدك تلاف كان إدين فريا يان آمنا يانو عرارا هو تعيد إلهي بلا آمنا وإبنا إلهي ميركسو كيسا مجرن لكن صومالي دي محاكو دعاي وحالو لاي هاي قفكي قفكي ما آمنا أيو وضدكي يقوي سوسر قرصن لها حضان قد حضان لا شيكايستا دد حضان و خو شيغريسا دد اد ودمدا كلا يورو تغل ود شيغريسا كام شيغيان كوما خمانيان وخبا كا شيغي مايان قفكو و خي و كو قرنيا سومااليغي سومااليكا كولا اها اي كولا لوقدا اها اي كولا دينتا اها اي كولا ددكا اها وا كو خمانيا او وا تخريسا او وخا دي سرتادي كوما قرسن كرتي او وخا ماركا انيغا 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 خضرا اهان وا ان انا وخبا قرين وأنا هالك الله صافر إستا وأنا واحد هالك أكوش با وأنا رهضة واسدة أنا بصنط كم ناوي عيوان قبا أسكا ورمي الحمد لله رب العالمين ناوي عيوان قبا دينا بردي ويويا لين ده ما شاء الله تبارك الله لعقنا ورتشين يا هبل صوماليات أفر بضم يا صومالية إلهي بوالي يا هاي تعي لو هاي إستا فرحت بان كنا ولا هاي اللهم صل على الأولاد دي ما شاء الله تبارك الله وإيه في عينهم هبي ما كنا لاي هبي تو هبي ما كنا لاي لكن وح الله يا ربنا هاي إلى هاي هاي وضو آمين وح الله يا ربنا هاي حد ما نس آمين هنا حد ما قفك خلقك وحش يا جندونا إمي كهبلا كني نوضع قاتا أدا برش كده هاي أو ما نتي كنا ولا لي وي بش بالبل بند ده هاي oo hadaan ku raadan ninkayga depression ba laga soo helay ninku way iga xararaya hada way ninkii qabay oo kule hooyada iyo family iga hadaan u sheego ninkay u sheegay inuu iga waramaya oo haday kule dadka iyo jaarka iyo dadka muslimiinta hadaan u sheegto iyo dadka de muslimiinta waxa Soomaalida way iga waramayaan marka inanti kininkii ba qarsanaysa sirti ba qarsanaysa xanuun qadii khatar laga helay waa qarsanaysa hadii dhibaato ku dhacday waa qarsanaysa inaan ku sidoo kale waaqarsanaya
هدي لا وصي واقر صنيصا هدي على ركاد وصي واقر صنيصا بل مركا آمنة درنا صاحس قصارنا ولا ليالا وخدك التلافة كان إذي فريا صواق بصدا مع صنجركا أيان إذي فريا صواق بصدا يان صواق بتافرت السوء تاقع إن لقا هدنا ويان إن كان مسلم ماها إلهي أمبا لآمنة رنتي إلهي أمبا لآمنة أوكي إلهي كسبكو أنا حق غدا كوشيغي إلهي واجرا إلهي كسبكو أنا هو وطن باكونا الله نختار بعض لي الله قفل بوا أجي نختار كذا مركز لي الله نختار كلا وجر سك الله أكبر أنا أقول لي هاي نختار واحد شر ضد كلا أو بريف أو أنا أم جرنسا أنا واحد هم سنة هاي وحي عن صومالي هاي بين الأمين أيو يس صابتي تاي ضد كني محا صومالي ده مركز هو عن صومالي ده هو عن وحان كده لنا ضل يسكون لايو وحان كده لنا كل محا كان مركز إنا كان دب إنا إسكوا ورا النم حاك يعني إنا إيه إنا كشة كنا محاك يعني إنا إسلاي النم حاك يعني وحاي نوجو عن قبيل كي يقبي علده محاي نوجو عن آمن الظهر ده محاي نوجو عن إنا نسري إنه محاي نوجو عن إنا أنا سر سكو قسم محاي نوجو عن إن قف ولا ويحس بستار لجلا هذا يبقى على قديه خضراي حتى شيء نسا نيك أفريكان كا ناقو أفريكان بودا هستانو واقر صنيع وهي راي ويا كبده اوكي انا انا افريكان اهي هبلايو شن يلحن با وسو كلا نوعه وي قسنيسا الدوعدو ان محل الدو ام هيتري دوعدو رقد وي عنتا افكار وي ترترتا ما حاضر والله وصي بلع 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 خمرده نا هو ولا عبان افكار ترترو هاي لا لا طب طب انا افريكان وسه وحاجه نغا قري هاي أدو بدك وحده وشين هاي أدو واحد أب بين غني ساق قبيل كيني دت كيني فلي حق بين غني ساق قري هاي نارير كينا الأبير يا قري هاي ونادب كذي واحد أنا لصق فرسان نجا قري هاي وأنا كواحد يا واحد دت كهوش يجينا قري هاي إنا لله وإنا إليه راجع صور من مايو حضان وحبا قريو أو وحبا قريو صور من مايو أنا ما أقول عيا مرك حمكي حمك الدرن حمكي وحبا واقري وحضايا الله دم قدرك وأن اعتصاد الصومال ده نجاح يصدق وأن اعتصاد الصومال ده نجاح يصدق وأن اعتصاد آمن ده هذا كان طه وأن اعتصاد بربرك كان طي وبلايا ده ودن كي يجي لدك وعي وبلايا ده ودن كي يدل كي لدك وعي وعدي بعت هذا تاجن وقبيل بينع شاد بن شاد بالغوري وبن شاد كاسو دوشا وكادي هاي هوستل واوسكت وحضره وكوفسي وبن وبلايو ودع وباب وظلمي ورفع وهوي المال غتوري وهوي الدري وهوي انا يرى لك فصلي وتري لك تلى غوري وتضغط لك توري وتل هروي وت انا لله وانا الى راجعون إنا لله وإنا إليه راجعون بلا يضوح سوكر مركا صومالي دوا كالصمر صومالي دوا إسكاك الصمر صومالي دوا كالصمر وحالا دوحا الصمر أما كالصمر الصمر أما كالصمر مركا وإنا إسكاك ترطا إسكاك عرطا إلا أمين يا مجر تمر مركا وإلا كالعرارا وادو غريره بالباتوك ما أمينيو كبرنا سنة ويا قبيلك الله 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 رياك سوين عايانو رياك سو قبيلك نعبيها وحبها وشيء وأنا كعرتها وإن عبدو طيل ما هو الموسي دلعي ككلك سيعرة no more أنا هو واحد no more أنا هو واحد no more أنا هو واحد وين ده على تشوتشيا كوفس على تشوتشيا باب على تشوتشيا دبعت على تشوتشيا ليس آمنة أنا قلت له واحد قطال خلاص رفريسه ninkaagu haduu ku dilo noo sheek ninkaaga haduu ku dilo noo sheek ay allahu salaalahu alayhi gabar walaayba taleefankaaga fur afka furo aan xorowno isxorayno dumarka soomaaliyeed gaar ahaan gabadhu ninku duubay sheek gabadhu ninku abayusay sheek hooyadaaba waxba ka gelin hooyadaada oo hooyada aan aabaha soo dilay aabaha soo dilay horan uga soo hadalay ورير كلام لا غير رير كي يجيب عاي وحنا وش يجي لايف كارفرو هبلي كنا نقعد أنا يان
حبلي ده برش ما كود دعي حبلي هبينك يا ما انت مكر يا قنان وهي كلايين حدي عن وحي الشيغو او دبكاي الشيغو خاطر راي ان ده اذا كده بي كلايين سيده دبكاي او شيغتي انا وحدان هضلو نكو يغدو كفري هاي او انا وحدان هضلو ريرك يغا هو يغي اي والاي ريرك وي عيان هاي او انا وحدان صاحبتي وحو شيغو اما الصومالي ده عكيد وحو شيغو وعاو صاحب الله تشو وي عيان هضاتكو عيدنا دي لو عاينا ميل بقى كتب صالة عادة قدر واحد تا هلا عادة قدر أفريكان با أنا هو أفريكان با أنا هاي قدر ولا قادة هلا ميسا لا قادة أرت الشكل دي قادة تاك أنا واسعت ومهد سنتي بلا يدو بركة صومالي والله دي وضا قادة وعيرك يا لغاها بلق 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 يا ضلي دي كسينا يا وعيرك يا نمان كي اللغة يا ريان حوتشو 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 يا ضاك قسي سي وعيرك يا الله دي وضا قادة فريده نمن بدنا وي صابا نحن خاطر بلايا كو قد عضي دمر كفاض لغو درطي بلايا اللي يدين كيدي كرد وار دمر كقاضة او ادوغة او واعي هذا قوري خلا الشقية او انتظر الله كريا مرقا دبات نمن قاعد يقوليهين ناك تايد افر بايد الشدو ولي قاعد تشل كيدي مدوغي شم بايد الشدو ولي قاعد تشل كيدي مدوغي دوغي تابد لغو برطي بلايا اللي كو قرد مركا ناشيكا دي واي سعطي باك ولي كو سعطيه حقانكا كو دفتا او هالكا كسولو كو دفتا او اسكي عليا او دمارو لكن سامنا تا لبان وينة تا لبان تا لبان مركا يكو سوريك تا عاوي او مركا يساحيك وكولا تا عاوي او ها خيامنا عاوي او دمار كسوماليا دمار اسكو دوبان هنقضان الدوينة هكلا دمار كو دوار اسكو دوبان هاي دمار كسوماليا ايس عايا اي براب شو سفر سنيا اي ابتدي يا غون نا ما يمكن بتلن بيرغا سو غلاي بيرغا سو غلاي اي براب شد اهانو ا سو غلاي ايا والي ودا قبصد وحايا غبدا انو بخيي مغعلا لو بخيي دلدل لكن نعيمه برينك با ليدا اد مغعاه بيد انو نعيمه برينك لكن غير جعب ليدا ادور وخم حد هداي قادتين وا خر انو وخا لايحان اني لا تركي وخا ربا ان اسو سو قرايم كنينكايغا ويا أدنيك واتشعل أمريكا قاعدة تعيل كاغو حلي أضبط ما تصنطي ما شاء الله تبارك الله نين كاغو تعيش مجد اسم القاضة طي مركا واحد قولي thank you and مركا عيب قف كلا فريسو بيري قاعد تري هو جاي لعب تحلي عبر الله ده سد رنا صفته مارك سام السيارة ما وشدان الله لا ولا دوجيا ما وشدان أفريكان وحالك كان إنك تدي أفريكان وطوا بلا هي ده عيب توا لسكش قيني marka weliga qof ku maqnaana qof dad ku maqnaato dibkaaga la keenaya maanta nicimo brink halkaan ka wada hadlay waxa ku dhun nicimo arraa walina taadeeyay arimaadiga ku gaaro brefad wallahi waanu sheeg ayaa la hayaa indhaayga ku arkay marka yara waa lagu maqanyay ila istiin dad baa ku maqan balaayay doonatay dad bay doonatay gabadh bay hay hooyadeed oo meel joogta iska soo duubatay dib bay ku dhacday waxbay ku dhacday ما قرانيسا مركا يدينا لقد بجوه عندها والله عدو عندها عدبا ودو بحا نكول إذن راح بيقى ما هي سور إذن واوش يا قوة حنكولي والله والله قاها يو بالله والله قاها يو أنا أركي وأنا كوش يا قاها كولي إلهي قوكي وأنا لقاها يا أرما إن انت إذا قاعد إيادة كساب صمو كحن وولي ببريفتك بقري قد نلش يدع مركا نوا حنكول خلاص وقبر يضو السيدة وقيدة براب الشيطة إيه طبعني قطي أيان هدرة الدفاعية وكولي واروا قبر كالصعدة وريا مهاليدي وارك الصعدة اوكي هالك هالك ساكي قدبي بل بل مهالي واي ستي وحالو ولي خطرة سومالي لان بي عايداي قدرة هبرتش علي عايداي هادي قبالة بشيد كتيرا خطرة الله هادل ناك تاي نقاقرو مركاسي قبر يسوك حي صدق مركاسي مالي سكوت مركاسي العقل يقول بي تبدا العقل اللي يقول بي يلا حق سياني قال لي الدفاعه وقبيل لو الدفاعه ايا العقل يقول بي يلا حق كورما ولنا وسو تاغراي كووي اريغا دونيا ايبان لاهين دكدايي سارنا ايا غوريغودي وخي يالاي دبد لا كيلو سو نوجيسما الهي بلدي كو دارشي سو نوجيسما الهي بلدي كو دارشي الهي بلدي كو دارشي كووي اريغا دونيا انو هويا نها داوع بانها ديبكايغا لا فديي واخا سان كوويي ورقدي بان كيناي نبركايغي بان كيناي وحي وقد عيبان كيني وحوال بان كيني راس زعرق ان سيلايا حيو سيلايا سيلايا غير كيوية ها انا عند بلوك لايقظة
هكا قري هكا كل مرت واتي هو ذا كل عدي وحال أقول بهال هديمو بهال هديمها قديم حداد قدام حدايرين كل حدون تلموي إلا يلا كاري عروري الطريقة تشيفة عروري أنا قد داسد يرباسيتي بير بان هايستي بحالي هدا دارا كنينكي طب طب كار إسلي اللي قيا حدا روح يا بان عندها إذا كوار كي أو يا باي بان لكاري الله يا أنا أقول لك يوحد كمتشلو كبدا كمتشلو والله يصدر حلي كواسل غحيا كواسل كمتشران كورو كمتشلو ما أنت روح شغا حكور نيا والله لا بيا لا غيودا لا بيودا ميه لقلقا لا بيودا ها كبر الهوية ده صاد دمطي يا فاملي جادي وفريد واركوكو مغانتاي اكو مغانتاي وفريد حمدا بريا نقوان سيرقني نقوى واكاني لكن حمدا حمدا كالقاع الوفريد ونقر البرعا نقبرعا كورا لطي وقاسيد ناسحب كاكو طمي هروسعو وانا نوغا هاي عاك عاك هوية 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 هنا للشجرة هوية لا أنت بتنالي هوية لا أنت بتتجني قرن باته يو قبيل باته يو جسيد باته عاك عاك لي نقدر بحقنا لا تبى طاي ما هاك نعرف إنه مر بكت على كرجال تلا قصع كم بعد ما كرجال تدو بهمته إلى هيبة بحق كرجال هروس عبا كلها هروس عو أي هروس عو وحاجنا أورس ريركي نما هو آر عدي بصوت دانا تنا أبهت قص هروس عصام كلها وأنا أوقع هنا ضحية بدون أصيره شد أتفريت تاني مركا واحد كنت دفاعي كتب الصمام أنا أقول لك أنكم بتشوف أنا وأول بول اللي حك حاجة لي ماشون مركا أنا مسكين أضبان هاي هل كي يجيب عندك جنا هاي مركا وعوي تعال عصب يا صند عصب يا وقت عصب يا نلال عصب يا واحد برشة يا إما كان فصح بين كل شراء أبنا ولدي سلام يا دادك خطرة ذاك اللي وجدتو إيه هل كان يقدر أوانا يا ما جع كله إيه خطرة أنا بقول ليه أنا كنا هين ما جع كله أو خطرة تام مرة بيت يربع فرطي بيت كان الصفية بسوي شير قريي مركا مصر يرو بلوغ عن حرنا هاي مركا أنا بقول ليه وحيابا ما شاء الله سلوا ده مرة يودن مليه شغانك مليه إن شاء الله بدم الله يكرم لكن دوام ووضح ما يوتوماتيك بامن ريا إن شاء الله بإذن الله شقكم إليه ولا ليالو شقكم إليه سلاكو أجادة شق يشغل عن كل هاي قد رويك ما شاء كفرا وح قدر ما شاء كفرا خضر عمر شامع خضر عمر شامع ما أنا جماعة خضر شامع عمر أنا جماعة أنا جماعة وأنا دلها وح ما شاء كفرا وعلى يغفر طيب دبا يوضع فرطي ويكالي ويكو يلابا يصدع يأفر شقاكم اليه صدع وغادا دبا يوضع فرطي دبا ماشا كو شقيستا انا واح شقاها نقول ايه مترتو صدع ولا وغادا مليه كامليه هرانا ويدوسة كامليه كاكو حيقان مليه كامليه كاكو حيقان مليه كاكو حيقان مليه mid cusub la faray isagana kale oo khatar ah marka waxa soo dhanba la wada faray malihi shaqo ku malihi sida waxa soo sanaada ogaada marka wax weyn ajaladahayga dub looga daara ajaladahayga life laga gala waa dadka hada wadad xanuusanayo victim ah waa dad yagi kala foorora waa dunyadii kala socota waa dunyadii magaranaysay rubmitay marka waxa la ilaahay haday ku malay ilaahay soo hadeeyo wixii dhibaataysan ilaahay dibka ka saaro inaga wax weeyaanay wixii isjecel dadku ina isjeclaadaan sida aniga iyo ismaaciil isu jecel lahay asa ilaahay ka rajaynaya aniga iyo ismaaciil san isu jecelay in la isu jeclaado waxaanu leenahay jacaylka waa run waa wax nolosha ka mid ah waa wax ma garanaysa wanaagsan oo lagu dego marka walaalow aamina darada hal la joojiyo haddii aan Soomaalidu is aaminay oo qaar baraa bulshada iska caay iyo qaar islaynaya iyo qaar xabad isla dhacay iyo qaar isqarxinaya xageenu ararna bal xageenu ararna soo qor meelanu ararna noo sheega meeshii loo carari lahaa baa loo baahan yahay meeshii loo carari lahaa baa loo baahan yahay
والله يا لو عاد بلدي سلام يا ولا شيء نمعي ياسين عرالنا عاد بنو سلام يا فنانت اني نمعي جامع عاد بنو سلام يا ما شاء الله تبارك الله عاد بن هسه هذا ويا ما وبهلا هستي هودو برواقة يا مركي قادسو ما شاء الله مركا ولا يا لو وعوي يعني دبعت ما هي سطة كرسوني ضر إن الرير كودي كبقيسة دد عندك كودي وحبا وش يا جاني دد كودي كعلى ريا أعوذ بالله من الشيطان الرجيم وترجع يطبي النهار يدعخر وتبي نار يدعخر sheekeynayay xiisay isku gursadaan jacayl isku ma gursadaan waa dad guryahoodii la isku soo laayay waa caruur ku barbaaray guriyaha la isku laynayo marka markaad weynaatay hadhow ta jacaylku waa ka lumaya si qurux badan jacaylka looga fiirsado guriyahana burburayna hala joojiyo reeraan isfurayna hala joojiyo jacaylkuna jacaylka dhabta ah ee anigoo weyn baan helay anigu jacaylka anigoo weyn marka jacaylka anigoo weyn adan shan dawa udgoon iyo sharaf iyo macaan buu leeyahay وتبجع يا طبي نار يا دعخر وطبي نار يا دعخر مرة ودارو فوق داري الدرار يوم بيبتي غور يا دارك باشي دوزي نفتي دوزوني تشيري يقد خيو عبدك الشكري دوزي نفتي دوزوني تشيري يقد خيو عبدك الشكري آمين عبد